السلام عليكم. في الفيديو ده ان شاء الله غنشوفوا تمارين في كالكول تريغونومتريك. غنشوفوا تمارين تطبيقي مباشر باش نستانسوا بلي فورمول اللي عندنا في الحساب المثلثي. اذا نشوفوا ليكزارسيس. السؤال يقول سامبليفي لي نومبر سويفون. دونك عطينا هنا اعداد. السؤال هو بسط تعبير الاعداد التاليه. اذا غنبداو بالسؤال الاول. دونك A est égal à cosinus de pi sur 11 qui multiplie cos de 10 pi sur 11 moins sinus de pi sur 11 qui multiplie sinus de 10 pi sur 11. دونك السؤال يقول بسيط العدد التالي كوس بي على 11 في كوس 10 بي على 11 ناقص سينوس بي على 11 سينوس 10 بي على 11. هنا غنستعملوا لي فورمول d'addition. Ce qu'on appelle les formules d'addition. Nous avons ici cos fois cos moins sin fois sin. On a dit coco moins 6 sin. Donc A est égal la formule suivante. On va appliquer la formule cos fois cos moins sin fois sin, c'est cosinus de A, c'est-à-dire pi sur 11, coco, plus 10 pi sur 11. أنا كنعرفو كوس دو A plus B. A هي القيمة بي على 11 و B هي القيمة 10 بي على 11. كوس A plus B هي كوكو موان سي سينوس بي على 11 سينوس 10 بي على 11. إذا A تساوي لنا هذه فورمول ديريكت. دونك هي كوسينوس بي على 11 زائد 10 بي على 11. دونك عندنا نفس المقام يعني بي زائد 10 بي على 11. دونك 11 بي على 11 اللي كتساوي لنا كوس دو بي. وكوس دو بي نعلم ان كوس دو بي هو ناقص 1. اذا دونك تبسيط ديال هو ناقص 1. أول عدد ناقص 1. نعيد. Nous avons cos fois cos moins sin fois sin qui est égal à direct c'est cos A plus B, c'est-à-dire pi sur 11 plus 10 pi sur 11 qui est égal ici pi sur 11 plus 10 pi sur 11 c'est-à-dire 11 pi sur 11 c'est-à-dire pi, et cos de pi c'est moins 1. Le résultat A est égal à moins 1. إذا نمر إلى العدد B. دونك بي كيساوي لنا سينوس ديال 11 ديال بي على 17 في كوسينوس غير المعطيات كوسينوس ديال 16 بي على 17. هادو معطيات. قال لك بي تساوي سين بي سور 17 فوا كوس دو 16 بي سور 17 بلس كوسينوس دو بي سور 17 qui multiplie sinus de 16 pi sur 17. Donc, B كتكتبها شكل سينوس في كوسينوس ثم زائد كوسينوس في سينوس. إذا أنا غنخدمو العلاقة التالية B إيكال سيكو بلس كوسي اللي هي سينوس ديال بي على 17 زائد 16 بي على 17. دونك هذه هي A وهذه هي B. نعلم أن سينوس A بلس B هي سينوس A في كوس B زائد كوس A في سينوس ديال B. دونك هادو السياق ديال التحويل اللي شفنا. دونك B إيكال سينوس بي سور 17 بلس 16 بي سور 17 سي ديريكت. دونك B هنايا كم تساوي لنا بالعدد B كيساوي لنا هو سينوس. في الحالة على نفس المقام بي زائد 16 بي هي 17 بي على 17. نختزل. ناخدو معايا عندنا 17 بي على 17 اللي هي بي. نختزل 17 بقى عندنا سين ديال بي ونعلم أن سينوس ديال بي هو 7. دونك العدد بي في الحالة العدد بي هو 7. إذا وجدنا العدد
بسطنا العدد الكتابة A لقينا في السابق A لقينا هو واحد وB عفوا A لقينا هي ناقص واحد وبسطنا B لقينا هو العدد صفر. إذا نمر إلى السؤال الثاني. السؤال الثاني يقول montrer que cos carré est écrit sous la forme 1 plus cos de 2x sur 2. إذا هنا قال لك بيني. Donc montrons que cos carré est égal à 1 plus cos de 2x sur 2. On va dire on a un cos de 2x. Donc cos de 2x quoi est égal? Cos de 2x c'est cos de x plus x est égal. Donc ça équivaut à dire que cos de 2x est égal. Cos de a plus b, c'est coco moins ici. C'est coco, c'est-à-dire cos x, c'est-à-dire cos carré x, coco, moins, j'applique la formule ici, sinus de x, c'est-à-dire sinus au carré de x. On a appliqué la formule. Oui, cos de 2x, il y a cos, il y a x et x. ونعلم أن cos de a plus b هي cos a cos b moins sin a sin b, c'est-à-dire cos carré x moins sin carré x. Donc ça équivaut à dire que le cosinus de 2x est égal. Donc العلاقة فيها cosinus, donc نخليوها الcosinus هي cos carré x moins entre parenthèses. نعلم أن sin carré هي 1 moins cos carré x. دائما sin carré x هي 1 moins cos carré x. هذا équivaut à dire tout à fait أن cosinus de 2x est égal à cos carré de x moins 1, moins avec moins ça donne plus cos carré de x. وبالتالي ça équivaut à dire que cosinus de 2x est égal. Cos carré plus cos carré c'est 2 cos carré x moins 1. إذا الهدف ديالنا هنا هو بغينا cos carré, ça équivaut à dire que 2 cos carré, إذا 2 cos au carré de x, ça va être égal. من هذه المتساوية لقينا 2 cos carré x كتساوي لنا cos 2x, هذا العدد اللي جا الطرف يولي بلس 1, c'est-à-dire 1. Donc c'est 1 plus cos de 2x. Oui. عندنا cos 2x كتساوي لنا 2 cos carré x moins 1. حنا الهدف ديالنا بغينا 2 cos carré x، دونك 2 cos carré x تساوي لنا cos 2x، والعدد جا طرفنا يولي بلس 1، c'est-à-dire 1 plus cos 2x، وبالتالي في الأخير يكافئ cos carré x. Donc cos carré x est égal à 1 plus cosinus de 2x quotienté par 2. Ce qu'il faut démontrer, c'est que le binom, cos carré est égal à 1 plus cos de 2x sur 2. Ce qu'il faut démontrer. Il y a سؤال petit b اللي هو الاستنتاج بأن cos sur 8 القيمة كتساوي لنا جذر مربع 2 زائد جذر 2 على 2. إذا غنشوفوا الاستنتاج، دونك وصلنا السؤال، إذا آخر سؤال اللي هو السؤال b استنتج القيمة ديال cos sur 8. On va dire qu'on a, d'après la question précédente, on a démontré que cos carré de x, on a dit, est égal à 1 plus cosinus de 2x divisé par 2. Déjà démontré d'après la question petit a. Donc, à la ligne, notre objectif de calculer cosinus pi sur 8, à quoi est égal à cos carré pi sur 8? Donc, cos carré, d'après cette formule, on va remplacer x par pi sur 8, car x ici c'est quelconque. Donc, je peux remplacer x, si on pose x égale à pi sur 8, donc dans cette formule, on aura quoi? Cos carré pi sur 8 est égal à 1 plus cosinus de 2 fois pi sur 8 divisé par 2. Donc, في هذه العلاقة اللي عندنا هنا عوضنا x بالقيمة pi على 8. غتصبح عندنا كوس كوسيتان ديال بي على 8 كتساوي لنا 1 زائد كوس ديال 2 بي على 8 على 2. إذا دائما إكس عوضناها في الطرفين بجوج، عوضنا إكس بالقيمة بي على 8. دونك تصبح إيكال، هنا غنكملو لي كالكول، تولي عندنا 1 بلس كوسينوس
شحال هي هنا اختزال 2 بي على 8 هي بي على 4. هنا اختزل باثنان عندنا بي على 4 على 2 est égal à 1 plus. وهنا على ان cos بي sur 4 هي جذر 2 على 2. هادو شفناهم في فيديو سابق زوايا اعتياديه. دونك cos بي sur 4 c'est toujours racine de 2 sur 2 divisé par 2. Ça sera égal à 2. 2 plus racine de 2 divisé par 2, le tout divisé par 2. إذا هنا وحدنا المقامات هي 2 زائد 2 على 2 الكل على 2 بالتالي كتساوي لنا هي 2 زائد جذر 2 على 4 لأن على 2 نضربها في l'inverse 1/2 donc c'est divisé par 4. Donc cos carré on a trouvé 2 plus racine de 2 sur 4 وبالتالي donc إلى آخر مرحلة عندنا لاحظوا معايا هنا عندنا cos أوس 2 بي على 8 كتساوي لنا 2 زائد جذر 2 على 4. إذا نستنتج je complète ici donc on va dire donc cos de pi sur 8 ça sera égal. لاحظوا معايا عندنا المربع كيساوي لنا هاد القيمة. إذا cos pi sur 8 تساوي لنا جذر مربع la racine ديال 2 plus la racine de 2 sur 4, c'est-à-dire d'où cos pi sur 8 كتساوي لنا جذر مربع 2 جذر 2 على 2. هذه هي النتيجة. لاحظوا معايا هنا عندنا cos carré est égal à 2 plus racine de 2 sur 4, c'est-à-dire cos pi sur 8 est égal à plus ou moins ici. ولكن نعلم ان بي سور 8 زاويه حاده يعني الكوس ديالها موجب وبالتالي غيكون هنايا بوزيتيف كار بي سور 8 سي ان نومبر ايغو. اذا عندنا زاويه حاده يعني الكوس ديالها موجب يعني فقط كناخذوا القيمه الموجبه. دونك كوس بي سور 8 يساوي جذر مربع 2 زائد جذر 2 على 4 اللي هو جذر 2 زائد جذر 2 على 2. اذا هذه النتيجه المطلوبه. اذا نتمنى نكون وضحت هذا التمرين هذا. فقط هذا تمرين تطبيقي مباشر. اذا غنشوفوا تمرين ان شاء الله لاحق وغنشوفوا صياغ اخرى في الحساب المثلثي والتعامل معه. اذا وفقكم الله وفيديو لاحق ان شاء الله.